السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چارمی مردم، پیریں مردم، سک مردم وقتی کہ پیر بی، آئی ہوش روتے۔ آ چکانی ڈولا، آئی عقل نہ بیتے، آئی عادات، آئی احبار، آئی چیز بزاں چکانی ڈولا ایں۔ ہوشی نیستے، اشی حکم چی ہے؟ ہاں، کئے زانتے بارے؟ پیریں مردم آئی کہ ہوش شتا، اشی حکم چی ہے؟ کئے زان؟ ہاں؟ ورگ بدنتے۔ صحیح ہے، اے بلے دومی قسم انشاءاللہ کیتے۔ آئی مانا گنوکے و چکے مانا یکے، اشی سرا ہچ نیستے۔ آ مردم کہ پیرے، آئی عقل شتا، آئی روچگی بھی کرنئی، ورگ بھی نہ داں۔ چی آئی مانا و چکے مانا یکے۔ اشی سرا، اے مردم سرا ہچ نیستے۔ پنچمی قسم، پیریں مردم، آ کہ عاجزیں، ضعیفیں، بلے وتی ہوشی ہا، وتی عقلی ہستے، روچگی داشت نہ کن۔ اگاں بیماریں مردم، انچیں بیماری ہے کہ ڈاکٹر گوشنت ایشی بیماری ہے وشی امید نیستے۔ مثلاً مزنیں بیماریاں، کینسر بیماریاں، اللہ تبارک و تعالی مسلماناں شفا بدنت اے چیزاں چے۔ ایشی حکم چی ہے؟ پیریں عاجزیں، روچگی داشت نہ کن، بلے عقلی ہا، او بیماریں، امید نیست نے اے بیماری وشی ہے۔ ایشی حکم چی ہے؟ ایشی روچگی پر نے کہ اللہ تبارک و تعالی فرمائنیتے، فاتقوا اللہ ما استطعتم، فاتقوا اللہ ما استطعتم۔ اللہ گوشتا، اللہ تقوی ہمینچو بکنے، اللہ عبادت ہمینچو بکنے، آ کہ شمئے گنجائش ہیں، شمئے گنجائش گیشتر نہیں۔ و اللہ تبارک و تعالی فرمائنی دگہ آیتیا، لا یکلف اللہ نفسا الا وسعها۔ گوشتا اللہ تبارک و تعالی بندہ آئی گنجائش چہ گیشتر تکلیفی نہ دا۔ ہمینچو تی گنجائش، اللہ تبارک و تعالی ہمینچو ہمیں احکامات ترا دنتے۔ گڑا اے دوئیں مردماں آ کہ بیماریں، بیماری بچگے امید نے، وشی امید نیستے، و پیریں مرد ضعیفیں، اشانی سرا روچگی نے، بلے ہر روچ یک غریبے ورگ بدیاں۔ رمضان مثلاً 30 روچے، 30یں روچا روچگ نہ باں، 30یں روچا 30 غریب ورگ بدینتے۔ مستر وتی، مثلاً یک روچے 30 مردم واسطہ وتی لوگا ورگ گرا دیتے دبوچ، 30یں مردمان دا۔ اے جائز ہے۔ کہ ہر روچے رمضان یک مردمی دبوچ دنتے۔ ایشی مستر وتی، چیئے صحیح بخاری حدیث ہستاں۔ انس ابن مالک، نبی صلی اللہ علیہ وسلم ءِ صحابی ایں، وہدے کہ انچو مزن بی سک عمرہ، گڑا ہر روچ مردماں ورگ دنتے۔ مردماں جمع کن، ورگ گرادی، 30 مردماں غریبا ورگ دنتے۔ چہ عاجز بی، پیر بی، روچگی داشت نہ کن۔ اے مردمانی حکم اشیں۔ آ کہ روچگ، آ کہ آئی ہوش ہستے پیریں مردماں، بلے ضعیفیں، روچگی داشت نہ کن۔ ہما مردم کہ بیماریں، مزنیں بیماری ہے، آئی بیماری وشی امید نے، اشانی سرا روچگی فرض نہیں، بلے اشانی سرا واجب ہمشیں کہ ہر روچیا دپا وتی بوجا ہما روچ بدلا غریبیا دبوج اگاں ورگ بدینتے۔ اے منی دوستاں، پنچمی مردم ہے، پنچمی قسم مردم۔ و ششمی قسم مردم مسافر۔ مسافر، آ مسافر کہ آئی نیت، انچیں مسافر ہستیں، بلکہ وتی نیت کن، گوشتہ رمضان مسافر باں، بلے فرض نہ بیت منی سر روچگی۔ چہ باز مردم، بلکہ مالداریں مردم، سیریں مردم، وہدے کہ رمضان کیت، دگہ ڈنی ملکاں رونتے، انگریزی ملکاں رواں، کجا رونتے، اشی حکم چیے؟ ہاں۔ تا چیتے گوشتے ما نہ لوٹاں روچگ باں۔ ہاں؟ اے مسافر نہیں، اشی سرا فرض ہے۔ اے چیا؟ اے بزاں تچگیں گوشتے مگر منا روچگی پر من سرا فرض مہ بی، اشی نیت ہمشی من تچاں چہ روچگی چی، روچگی اشی سرا فرض ہے۔ توری مسافر بی بی، ہرچ ملک بی بی، اشی واسطہ جائز نہیں، وتی دپا بوجی رمضان۔ لازم روچگی بداریتے۔ بلے آ مردم کہ انچو سفر کن، روتی مردمانی چارگا، رو ترگا، ترگا بلے روتے، بلے نیت اے نہیں کہ من تچاں رمضان چی، انا، ترگا روتے، وتی مردمان چارگا، علاجی روتے، اشی واسطہ جائز ہے کہ وتی دپا ببوجی۔ کہ اللہ تبارک و تعالی فرمائنی، ومن كان مريضا او على سفر فعدة من ايام اخر۔ فرمائنی اللہ تبارک و تعالی بیماری ہے و مسافران واسطہ جائز ہے کہ دپا وتی ببوجا، رندا وتی بدلاں بدارنتے۔ او بازیں مردم گوشتہ، انا انگے انی جہازاں مردم سواراں، انی تکلیفی نیستے، پر اشی واسطہ جائز نہیں وتی دپا بوجی۔ ما گوشاں اشی واسطہ بھی جائز ہے۔ چی انس ابن مالک ءِ حدیث ہست صحیح بخاری و مسلم ءَ، گوشتے ما نبی کریم صلی اللہ علیہ وسلم گوما مسافر بیتگیں، ہنچیں مردم مارا چی دپچ بیتا، ہنچیں مردم مارا چی روچگ بیتا۔ بلے دپچاں نگوشتہ روچگانی واسطہ شما مسافرے چیا روچگے، و مسافراں نگوشتہ بھی ما تکلیف نہیں شما چیا دپچے۔ کس دومی واسطہ نہ گوشتا۔ اے چیا؟ اے یک رخصتی اللہ تبارک و تعالی کتا وتی بندہانی واسطہ۔ تو جہازا گوں روے، میلا گوں روے، گاڑیا گوں روے، پادانی روے، درک روے، تو اس جائزیں کہ روچگ، وتی روچگیا بپروش۔ دپ پچ بی آ روچا، بلے رندا ترا بدل دارگ لوٹنتے۔ و دگہ یک حدیثے ہم ہستیں، حدیث حمزہ حدیث ہیں، صحیح مسلم ہستیں، یا روچے جست کا نبی کریم صلی اللہ علیہ وسلم، گوشتے، یا رسول اللہ، منا طاقت ہستیں، من قوی مردمیا، من سفر کنا، من وتی روچگی داشت کنا؟ یا رسول اللہ، من چطور گڑا اگہ من روچگی داشت، گناہ منا پر بی؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، انا، اگاں تو زانے منا طاقت ہا، من روچگی داشت کنا، بداری ترا گناہ پر نہ بی۔ بزاں مسافر مستر وتی۔ اگاں لوٹی من دپا بوجاں، دپا بوتکاں، اگاں لوٹی من روچگ باں، روچگ بیتکاں۔ بلے آ مردم من گشاں ای کہ تکلیف نہیں، وتی روچگی بداری شترے۔ چیا وہدی کہ تو سفر کنے رمضان ءَ، سجی مخلوق روچگا مسلمان۔ تئی سرا تو انچو تکلیف نہ بے، بلے رندت کہ بدل تئی سرا باں تو تکلیف بے، بدل نہ بلکہ داشت نہ کنے۔ اگاں تو زانے من تکلیف نہ باں، تب مسافری تے حالت تکلیف نہ باں، پرواہ نیستے۔ وتی روچگی بدار، ایش افضل ترے۔ و نبی کریم صلی اللہ علیہ وسلم انچو یک سفری بیتے، صحیح مسلمہ یک سفری بی نبی کریم صلی اللہ علیہ وسلم روچگ بی۔ و صحابہ درو روچگ بنگو سفرا۔ بیگیا چی رند صحابہ کاینت، رسول اللہ گوشن، یا رسول اللہ، صحابہ تی درو روچگاں، بلے صحابہ تکلیفاں۔ چیا مسافر باں، گرماگ ٹیم با۔ اے کدی ابر بیتے، بیگہ نماز رند عصر۔ گڑا رسول اللہ چے کنتی؟ گوشتے، آپ بیارے۔ آپ لوٹائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم، آپ وارتی درو صحابہ چارنتے۔ نی وہدے گندہ نبی صلی اللہ علیہ وسلم آپاں ورگیں، آپ ورن گوں۔ نبی صلی اللہ علیہ وسلم نہ لوٹی وتی دپا بپروشی، بلے آئی رحمت صلی اللہ علیہ وسلم وتی امت واسطہ، وتی امت چارت نہ کن تکلیفے، اچھا بیگہ رند کمو وقت بچتا، چارتی منی امت تکلیفے، آپ وارتے۔ گڑا منی دوستا مسافر مستر وتے، اگاں لوٹی دپا بوجی، اگاں لوٹی روچگ بی، مستر وتے۔ جہازا گوں رو، ہرچ ڈولا مسافر بی، آ مستر وتے۔